زي ما تيجي بانيه مريه ما جات بانيه تو تيجي باي فكان باي يلا عيد ميل رهيا ساب كو تو يه دكه عيد مبارك عيد مبارك جي عيد مبارك يه مريه ما بانيه ولا يه مريه بانيه يه مريه ما شاء الله يا سنة جرام السلام عليكم ورحمة الله وبركاته جیسا کہ تساں کی دسیا سی اج اسا اپنی پنجابی زبان وچ ولاگ ناسا تے ہن اسا عید دی نماز پڑھن جلے ہاں تے مل گئے مسجد دی ملاقات ہو سی کیونکہ اسی تھوڑے جے لیٹ ہو گئے ہاں سارے اسا نے پرا اوتھے ہی نے تے چل گئے انہاں نال ملاقات کرانے ہاں تساں نی تے اسی وی اوتھے جلے ہاں اے اسی مسجد پہنچ رہے ہیں تے اندر ذرا تساں دسنے ہاں ماشاءاللہ سارے لوگ آ گئے نے يا مريم متي مريم يا مريم يا مريم يا مريم يا مريم يا ਸਾਰੇ ਅਸੀਂ ਜਾਣਿਆ ਹੱਥਾਂ ਪਰ ਜ਼ਰਾ ਤਸਾਂ ਕੀ ਹੱਥਾਂ ਹੋ ਨਾ
ਹੁਣ ਅਸੀਂ ਚੱਲੇ ਆ ਅਗਲੇ ਘਰ ਉੱਥੇ ਜਾ ਖਤਮ ਦੀ ਦੁਆ ਅਸਾਂ ਤੇ ਸਾਰੇ ਭਰਾ ਵੀ ਨਾਲ ਹੀ ਨੇ ਬਾਰਿਸ਼ ਹੋਈ ਹੈ ਮੌਸਮ ਕਾਫੀ ਸੋਹਣਾ ਹੋ ਗਿਆ ਤੇ ਤਈਏ ਭਾਈ ਵੀ ਆਏ ਨੇ ਤੇ ਜਰਾ ਇਹ ਗਾਂਵ ਵੀ ਚੈੱਕ ਕਰੋ ਵਿਲੇਜ ਲਾਈਫ ਥੋੜੀ ਜੀ ਚੈੱਕ ਕਰੋ ਇਹ ਭਾਈ ਸਾਡੇ ਸਨ ਜਿਹੜੇ ਇਤਕਾ ਬੈਠੇ ਸਨ ਸਲਾਮ ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਹੱਥ ਦਾ ਵਾਲੇਕਮ ਸਲਾਮ ਤੇ ਇਹ ਸਾਡੇ ਮਾਮੂ ਨੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪੂਰੀ ਮੁਲਾਕਾਤ ਕਰਾਈ ਜਾਸੀ ਮਾਮੂ ਨਾਲ ਮਾਮੂ ਨੇ ਵਲੌਗ ਚ ਲਿਆਇਆ ਜਾਸੀ ਇੱਕ ਪੂਰਾ ਵਲੌਗ ਬਣ ਸੀ ਮਾਮੂ ਦਾ بابا جی بابا بسم اللہ اے ساڈے اتھے بھائی آئے نے اے واسطے بھائی آئے نے سارے بھائی ساڈے اسمی بھائی بھی آ رہے نے اے تکو ماشاءاللہ بارش ہوئی ہے تے کتنا سونا نظارہ بنیا ہے تے ماشاءاللہ ایسا نا گراں ہے تے بندے بھی آ رہے ہیں تقریبا ختم شروع ہو رہے ہیں اتھے سے بندے آ رہے ہیں انشاءاللہ ختم بھی شروع کرنے ہیں تے یہ بھائی فل مزے لے رہے ہیں سونی بات ہے ماشاءاللہ سونا نظارہ بنیا ہے تے اندر بندے آئے بندے ذرا تکائیے تو انہوں ਉਹਨਾਂ ਅਸੀਂ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਅੰਕਲ ਅਫਜ਼ਲ ਦੇ ਘਰ ਯੂ ਨੋ ਕੇ ਮੇਟ ਅਫਜ਼ਲ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਗਿਆ ਸਾਂ ਉੱਥੇ ਦੁਆ ਸਾਂ ਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਤੱਕਨੇ ਅੱਗੇ ਕਿਹੜੇ ਘਰ ਜਾਣੇ ਹਾਂਜੀ ਤੇ ਇਹ ਜ਼ਰਾ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣੇ ਆ ਪਿੱਛਾ ਬੰਦੇ ਆ ਰਹੇ ਨੇ ਤੇ ਇਹ ਹੁਣ ਅਸੀਂ ਸਿੱਧਾ ਮੇਟ ਹੋਰਾਂ ਦੇ ਘਰ ਹੀ ਜਾਾਂਗੇ ਤੇ ਇਹ ਭਾਈ ਖਤਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਜੀ ذرا اسی چلے ہاں اگلے کار جا رہا ہے ختم دی دعا سی ان شاء اللہ جی اسی ہن جا رہے ہاں اگلے کار ختم واسطے او شراز بھائی کھلوتے نے بیٹھے کھول گئے تے ماشاءاللہ نظارہ چیک کرو گراں دا اے بچے نہیں جڑا واپس تے بندے آ رہے ہیں پیچھے تے ہن ذرا ایتھے ختم ہو سی او پرلا مائیں او شون دا ہے تے ختم دا انتظام ہو گیا ہے السلام علیکم السلام علیکم ٹھیک ہے جی سائیں جی گاؤ تھوڑے مفتی کا دا مڑا ہدی گیٹ ہدی گیٹ اس نے منگوایا ایک ٹھنڈارا مڑا اس منگوایا نہیں جی کیمرہ مارو کیڑی کیڑی ذرا میٹ ہونا نہیں چیک کرو کیڑی کیڑی جیسیاں نے لیکن میٹ ہونا نہیں برانڈ ہے سپیشل جناب سپیشل کیڑی آئی ہے کوارٹ تو سارے وڈائک برادرز اسانے گھر آئے نے اے ابراہیم بھائی نے اے طیب بھائی نے اے زیاد بھائی نے اے کالی صاحب نے اے عمر بھائی نے اے مرید بھائی نے تے پیچھے ہو احمد صاحب بھی ہیں احمد صاحب نے تے اسی شاہ صاحب پھول لگا ہے اے بھائی اے پاساں کبرا دا جا گیا تے اے مرید بھائی کو بھی ہیں پھول انشاءاللہ قبراں دا بھی سٹاں گے تے فرقان بھائی بھی تک چاٹ کھا رہے پھر انشاءاللہ احمد بھائی دی بیٹھک وچ ملاقات ہوگی اسی آ گئے ہاں قبرستان تے ایتھے انشاءاللہ اسی فاتحہ خوانی کران گے تے پھول بھی لے گئے ہاں ذرا بھی سٹاں گے چلو اے ساڈے دادا ابو دی قبر ہے اے ساڈی دادی امی دی قبر ہے اے متی بھائی دی دادی امی دی قبر ہے تے ساڈی وی دادی امی چلو
ہن اساں اپنے اباؤ اجداد دیاں قبراں تو فاتحہ خوانی کر کے دربار شریف جا رہے ہاں جے کہ اساں نے ادھر نے مشہور دربار میر مرالی تے دوسرے نے مائی صاحبہ ہن اساں اپنے پراواں نال دربار شریف تے پہنچ آئے ہاں تے ہن ادھر اساں فاتحہ خوانی کران گے تے پھل وی پاواں گے ہن اساں میر مرالی دربار تو آ چکے ہاں تے مائی صاحبہ دربار تے پہنچے ہاں تے ہن ایتھے فاتحہ خوان گے تے نال پھلاں دا نذرانہ پیش کراں نماز پڑھی ہے اس بعد مہمان اپنے گاؤں والے گھر گئے سارے گھر کھانا وغیرہ کھادا اس بعد دربار سے گئے دعا منگی ہوں واپس اپنے گھر آئے ہیں اپنے دیکھے بھراواں کی عید دین لگے جنہوں نے بڑا بھائی بھی بیٹھے اج عید نا فرسٹ ڈے سی تے اسی آؤٹنگ واسطے نہ گئے کیونکہ اساں نے بھرا تھوڑے جے بیزی سن جس کی وجہ تو اج آؤٹنگ اصل مس ہو گئی ہے تو ان شاء اللہ سارا پروگرام کل نہ بنیا ہوا ہے تو ان شاء اللہ ہوں اِسی کل جاساں سارے چینل لائک سبسکرائب کرو اور بیل آئکن بھی دباؤ تاکہ ہر آنے والی نویں ویڈیو تک پہنچ سکے دعاؤں یاد رکھو تو اللہ حافظ